سارا سان جيڪو هن ويڊيو ۾ گڏ آهي ير منهنجو هن جوان کي سلام آهي دوستو توهان وڌيڪ ويڊيو ڏسو پوء اندازو لڳايو. هي سنڌ جي اسان جي نياڻي آ هن سان جيڪي ناجائزي ٿي آ ٽڪ ٽاڪ جي لاء گهرائي ڪري جڳهه جي مالڪ الائي ڪهڙا ماڻهو گهرائي ڪري هن سان جيڪي ناجائزي ٿي آ اسان ان جي ها دوستو توهان ويڊيو پوري ڏٺي هوندي يار ڪجهه ڏينهن پهريان سارا سان هيتري بي واجبي ٿي ۽ اسان جا جيڪي به سنڌ جا نوجوان ها جا پوڙها پڪا ها ڪنهن به هن نياڻي جي لاء آواز نه اٿاريو سڀني من گهڙن هڪڙيون ڪهاڻيون ٺاهيون پي پنهنجا ويوز وڌائڻ جي لاء پنهنجا لائيڪ وڌائڻ جي لاء پر هن نياڻي تي ڪنهن به نه ڳالهايو. اڄ هن جوان جي ويڊيو جي منهنجي سامهون آئي ته مون کي هوش حواس منهنجا اڏي ويا ته سنڌ ۾ اڃا به اهڙا مرد مجاهد جوان پيا آهن جيڪي نياڻين جا ۽ نياڻين جي سپورٽ ڪن ٿا. منهنجو يار هن همراهه کي سلام آهي مان هن کي سڃاڻان نه ٿو ۽ ٻي ڳالهه ته جنهن به سارا جا ويڊيا گڏ ٺاهيا ۽ پنهنجا لائيڪ وڌايا پر ڪنهن به هن نياڻي جي لاء آواز نه اٿاريو. مان هڪ ٻه ويڊيو پهريان به ٺاهي هئي پر اها به ويڊيو ائين مون نه ٺاهي جنهن هن جوان جي پٽ سرعام ويڊيو ٺاهي ۽ ان نياڻي کي اجرڪ پارائي پنهنجي سنڌي جهڙو سنڌي هئڻ جو ثبوت ڏنو دوستو اهڙا جوان اڃان به پيا آهن هو چوندا آهن ته ماڻهو چاڪ چڱي ڀلي ماڻهو کي به نه تون چوندي بيمار آ بيمار آ ته هو آٽوميٽڪ ئي بيمار ٿي ويندو اگر ماڻهو ڪنهن بيمار کي نه حوصلا افزائي ڏيندو ته ادا تون تيار آ تيار آ ته هن جي حوصلا افزائي ٿيندي ڇا آهي جو هن جهان ۾ سڀئي هتي پاڻ مهمان آهيون پر يار ڪنهن به اهڙي ناحق جا ڪنهن سان به بيواجبي ٿئي ته ان جي بجاء مذاق نه اڏايو ان جي حوصلا افزائي ڪيو ۽ ان کي بلڪل توهان سپورٽ ڪيو ان ۾ الله سائين راضي آ اهي مسئلا کٽيون مٺيون ڳالهيون هر خاندان ۾ جٿي ڪٿي ٿين ٿيون انهي ۾ هن سارا جو ڪو به ڏوهه نه آهي سارا پنهنجي دل جي مالڪ پاڻ آهي جيڪا هزارين ماڻهن جي وچ ۾ هزارين ماڻهن جي دليون ۽ هزارين ماڻهن کي کلائي مسڪرائي ٿي جا انهن سان ويڊيا ٺاهي ٿي يار مون کي نه ٿو لڳي ته هن عورت ڪا ڄاڻي واڻي ڪئي آ کوڙ سرا اهڙا ماڻهو آهن جيڪي چون ٿا سارا هي آ جا هي آ پر سارا هڪ صفا اٻوجهه جي ماڻهو چئجي نه هن ويچاري کي ته چڱي طرح ڳالهائڻ به نٿو اچي هن کي ڪهڙي خبر ته انسان جي ڪو سائين نرڙ تي ناهي لکيل هوندو ته هي ماڻهو منهنجي لاء هيتري قدر منهنجي لاء کڏ کوٽي ٿو تو برائي مهرباني دوستو ڪنهن به مظلوم جو ساٿ ڏيو ۽ هن وڊيو کي اڳتي لائڪ ڪمينٽ لازمي شيئر ڪندا ۽ اهڙي ڪنهن به قسم جي ڪنهن مظلوم سان همدرد ٿيڻ هڪ پنهنجي سنڌي بهادر ٿيڻ جو هڪ ثبوت آ ته براء مهرباني دوستو ڪنهن سان به بي ادبي ٿئي ته انهي جي کل ڪرڻ بجاء انهي جو ساٿ ڏيو سنڌ سلامت ساٿ سلامت.